الله ولا حول ولا قوة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه ليوم الدين. درس ما أبو مجو الجسم المحدد للجهات إما على الإطلاق محيط ليس له موضع يكون فيه هر دويدا أو دجيادا نينه û tiştî dijî bû ليس له موضع يكون فيه وإن كان له وضع بالقياس إلى غيره وضعه هي أو كده وإن كان ليس لم محيطا على الإطلاق فيكون له موضع لا يفارق. وإن كان ليس محيطا على الإطلاق اگر مطلقا محيط نیم بشی دیسا فيكون له موضع دیسا جی اجیرا كم محيط نیم به موضعي هي اما جوی جی خود درناک وكي مثلا صوابتر نکا ام بن وكي دنزا وكي چیایا وياكي ام تمام الدنيا بگرن كنت بن فلك الأعظم فلك الأعظم مرحلة عرشه. يعني فلك الأعظم أو عرش به أو نکاجی تب دبن ماهیت اوی دانه. أو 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 محيطة بتمامة. أو محيطة نکاجی نکاجی محاطة بينه. يا السلبية خبر ده. قوله ولعله. هذه هي أمر حال حكاية أبد. فميد ألف. لا يكون المحدد الأول إلا القسم الأول. محدد أول نينا إلا قسم أول. محدد أول ديمك أو محيط. يعني أو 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 عرشي فلك أعظم كتبيجن. فلك أعظم بله. فلك أعظم كتبيجن محيط أول أول. إذا كشتيك محيط أول أول إذن كان محاطن. يجبان محاطة رجي حاطي هن. يعني هلكي محيط نظام بقاتل بتشتاي يعني أوجي محيط يعني. إن كان القسم الثاني وجود يتحدد بالأول موضعه فيتحدد به موضع الثاني ووضعه. فإن كان القسم الثاني القسم الثاني يكون محاطة. وجود يعني بان فلكي دنيا هم بيشن. يعني آسمان أدبن. وقع أرضي وقع آسمانا وقع بامشتي. أرضي روجي أو هوانا أدبن. فإن كان القسم الثاني وجود يتحدد بالأول موضعه جي جي الثاني بأول تحديد كريم. راسته. فيتحدد به موضع الثاني ووضعه. أول جي الثاني جي ووضع الثاني جي تحديداوي تكرني به أول. تمام فلك أول تمام خشه. ثم يتحدد بعد ذلك باشتفيات تحديد كرني جهات الحركات المستقيمة. مالي. جهات حركة بذي الثاني يعني كما يتحدد بعد ذلك بشتي بانا بشتي ايه بشتي ايه ثاني بايه اول يعني ثاني ثالث تمام بانا بايه اول هادنا تعريف كرني بشتي وان دا اذا اف جهات حركاته. وانا جيتنا تعريف كرني يتحدد بعد ذلك بشتي بانا اذا جهات حركات نبتنا تحديد كرني تعريف كرني. ب ب ب ب فلك إذن. يعني بشتي جهات حركات بإذن كانت تحديد كيف فلك أعظم لا يتحدد. تمام. تمام. حاصل اشتي صدورة وغاية مقاجتنا يا ما كم خلي بقلب كا خديشتك. بس إيرو أبرا شرح أبيا بقول بزور يا. وحاجة ما قدكي. تمام أما ما تشغل. معناه. Mana vî kelamê musennifê ev e. Leallehu leallel emre. Tamam. Lealle şene leallel hale ev hal ev e. Fî nefsî di heqîqeta xwe de ev. Huve hal çi ye? Ennel muhîtel evvele. Emin enel muhaddidel evvele ya Seyda. Enel muhaddidel evvele. Muhîtel muhît muhaddidel evvele. Ayniye ayniye fırqtine böyle. Muhaddidel evvele. Muhaddide evvel. La yekunu illel muhîtel mutlak. Ah. Yani nabe ila muhîtê mutlak. Yani ku ji wî muhîttir tune ye. Yani ku feleka azam e. Yani ku navê wî bi tabîra feylesofa felekul azam û bi tabîra me jî erşul rehman em ê bêjin. Tamam. Yan ji wî daha kapsamlîtî daha firetir tişkî dijî heye. Ew çi ye? Rehma Xwedê ye. İlmê Xwedê ye. Erê ve rahmetî vesiat kulle şeyin divê ya. Erê. Yani ya Rabbi çiqa mezin e ve rahmetî vesiat kulle şey. Mene. Em evê dünya em li serî ya semî me hêvên ji xwe me tişkî cizîkî hindik me nediye. Ya li serî asîman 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 bi ser wî de jî arş ji wî jî daha mestir rehmetî. Mene. Yani demek ki mergere ji vî Xwedayî pir bitirse jî û qe netirse jî. Mene. Ve çima pir bitirse çimkî ğedabayî pir şiddetli ye. Çima qet netirse çimkî rehma wî ji her tiştî pirtir. Mene. Neyse em ser wî nîne. Mene. ثم إن كان للقسم الثاني وجود محاط بالأول القسم الثاني را فلك كان ورا إن كان للقسم الثاني وجود محاط إحاطة بالأول يعني إحاطة فلك أول فان فلك دني إحاطة كرن تمام. محاط بالأولية. ويقابي إن كان للقسم الثاني وجود محاط بالأول يتحدد موضعه به. راسته. تي تحديد كرنه موضع ثاني به الأولي. أي إن كان أي إن كان محدد محيطا بما يحدده. أي إن كان محدد محيطا بما يحدده ومحاطا بما يتحدد به. لسر فلكا دي خبر ده. إن كان محدد إن كان يا تلفون كده الدراسة اللي بكم. أنا. محدد أي إن كان ومع أي إن كان محدد محيطا بما يحدده. أجر محيطك هبة محددك هبة محيطا بما يحدده محيط بما يكوي تعريفك ومحاطا بما يتحدد به. وكبه إحاطة كرني بما يكوي بيتي تعريف كرني. تمام. يعني مثلا عارف أزونا عارف محددا جبونا بان تشتك والخدا دقنا أول حد وان بلد كان. أما وأوان نجاجي هاتنا إحاطة كرني باردك. إني ويقال فيجب أن يتحدد بالأول موضع هذا الثاني. الموضع الثاني يعني فلكة ديال بيجن. قلب فلكة أول بيت تعريف كرني. أولا. يتحدد بالأول موضوع هذا الثاني ووضعه. موضوعي ووضعي بإيه؟ Ewel bê tewkirinê, bê tehdîdkirinê. Belê. Timme di piştî ku ê sanî bê ewel mewdi'ê wî wed'a wî hate tehdîdkirinê, yeteheddedu bi sanî bi ê sanî jî tê tehdîdkirinê cihatul herekatül müsteqîme. Cihatê herekatê müsteqîme bi evê sanî, bi cismê sanî tê tarîfkirinê, bellîkirinê. Rast e. Yanî kî ca bi ku da here, bi çawa here, çawayê here, kî bi ku da here bi evê sanî tê tê tarîfkirinê. Yanî çimkî dê ewil tev mihîtê mihîtê bi teva ye. Tev tişkî wî ne ew bê cî ye. Ew ciyê ê din e, ew bê ciyê. Yanî mewduî wî tune, ew mewdue ji bo tiştan e. Ya got me weqed bena el-emre ala teşkîkî Tamam. Evet, yani em musannifê goya ev ya Ben el emre ala tetkiki. Tamam. Çünkü di ibarê xwe de pêşiyê de a doya ve qed ben el emre ala teşkiki go فيجب أن يكون الجسم المحدد للجهات إما على الإطلاق محيطا ليس له موضع يكون فيه أو إن كان ليس محيطا على الإطلاق فيكون له موضع لا يفارقه. قالوا دا أو تشكيك وبنى الأمر على التشكيك كما تشكيك يعني يا محيطة يا محاطة. يعني يا محيطة يا محاطة. لأن غرضه غرض المصنف تحديد الجهات كيف كان. يعني تعريف ev şeş cihet hene ya. Jor, jê, ra, te, pêş, paş. A tehdîda van cihet. Çawa de bira. Ve ew tehdîda cihata hasilun la teqdîrî en yekûnel muhaddidu şeyen wahiden. Ew ya hasil li ser teqdîra ku muhaddid tek be yani muhît tek be. Ku feleka ewwel em bêjin mesela feleka azam. وعلى تقدير أن يكون شيئين إحداهما قبل الآخر ومحيط به وإن كان الحق في نفسه نا نا بني أوكي أو بشيء وهو حاصل على تقدير أن يكون المحل شيئا واحدا وعلى تقدير أن يكون شيئين. يعني دبكو يك بجي دبكو دو بجي. آوا بنا كرا بنا بنا بنا. هذا ممكن لأن غرضه تحديد الجهات كيف كان. غاية مصنف تشكيك معنى شكوية مقصود أوي محيط ومحاط نه أم لسر جهات قونية ما جهات معنى مقصود مصنف تمام. تحديد جهات. تمام. أنا غرضه تحديد الجهات كيف كان. وهو تحديد الجهات حاصل على تقدير أن يكون المحدد شيئا واحدا. وعلى تقدير أن يكون محدد الشيئين أحدهما قبل الآخر. أحدهما هو محيط به. وسائل. يعني هو محيط به. بس. يك بري يكي به و يكي أو يكي كب إيه بريه محيط بإيه دنبش. يعني. اگر چه ev چه ev غاية مصنفه تحديد جهات آیه غاية مصنفه چه محيط یک به چه محيط دو به یک بری یکی بجی. بله. ایجاد بکی لأن غرضه تحديد الجهات وإن كان الحق في نفسه هو حق لنفسه خدها أذى كتشية أن المحدد الأول الذي لم يتحدد أن المحدد الأول نورا والحق أذى أن المحدد الأول محدد الأول. الذي لم يتحدد جهة قبله. لم تتحدد جهة قبله. لم تتحدد. لم تتحدد جهة قبله. حق أبا كو محدد أول أو محدد أول كنت بري ودا جهة نانة تحديد كرني. أو خبري أنا ناطية يا. حضرتك وأن المحدد الأول يجب أن يكون محيطا على الإطلاق. تمام. وليس له موضع على ما عرض به. محيط أول واجبك محدد أول واجبك محيط على الإطلاق. مطلق الشباب محيط وليس له موضع على ما عرض به جيوي تنة. شمتي كجيها به أو دي جرجة مصدر به. يعني وصحيح. أو توا مصدره. توا مصدره أو جي توا جيوي را جي هي نايقوت. نعم. وذلك أبيات شما أو هاي. حق أن المحدد أن الحق في ناس أن المحدد الأول الذي لم تتحدد جهة قبله أن المحدد يجب أن يكون محيطا على الإطلاق وليس له موضع غير موضع على ما عرض به شما أو هاي. لأن المحاط الذي له موضع أو محاط كجرى موضع هي متحدد أو قبول تعريف الخطكة يحتاج في تحدد موضعه إلى غيره. نعم. التحددات خدا محتاج ببال محاط محتاج ببال غير ببال محيط باي. نعم. براء محاط غير متحدد لا محاط الذي له موضع متحدد يحتاج في التحدد موضعه إلى غيره يجب. نعم. فإن محدد موضعه متقدم على موضعه. محدد موضع محاط مقدم السر موضع محاطه. يعني مقدم السر جبوك تحديد بيتي كرنيا. يعني جبوك تحديد بيتي كرنيا مقدم السر وإلى جي بريوي أنا بريوي أم يعني زان خدي زان. راسا. يعني دلالات اللغية ده كيا بريا كيا تكرنيا ويا من زان خدي بزان أما جبوك تعريفها محاطي بمحيط تكرني محيط بري محاطي. قالوا صبر. أين محدد موضعي متقدم على موضعي ولا يجوز أن يكون هو متقدم على موضعه الخاص به. نعم. محاط لا يجوز أن يكون محاط هو يعني محاط متقدم على موضعه الخاص به مقدم لسان موضعه الخاص به ندرسك مقدم. تمكي مقدم لسان به لا يتعلم كلمة. لا صح. لا يتعلم. وأما بعد تحدد موضعه موضعي بهذا التحديد كرني فيجوز أن يكون محددا لموضع غيره. فيجوز أن يصير محددا لموضع غيره. مش يكون ماجو غيري محددي وياه وموضعي غير أو بري موضعي خننا كمكي موضع غير موضعي بيتي تعريف كني بغير خو محددة الأولى محددة وهذا وين هذا دبتشي فيجوز أن يصير محددا لموضع غيره أو مثلا أم بيجن أم جفلك عظم مرن أرضي مرن أرضي أم كارم بيجن أرض تعريفها غير خود كمثلا آتيات كأوا دنزات ك وحينئذ لا يكون أو تحديد كرن بفلك أعظمي. Îja ew jî ji bona ev tiştê ku di xwe de digire ew jî wan tehdîd dike. Ji wan re muheddid e. Ji wan re muheddid e xweş. وحينئذ لا يكون هو المحدد الأول. Na ev yani ev cismê didiyan nabe muheddidê ewel. Belkî feleka azam e. بل يجب أن يكون محدد أول بل يجب أن يكون قبله محاضرة محدد آخر محدد كي دنها بك محيطه. يكون فإذا المحدد الأول هو المحيط المطلق. فلك أعظم. نتيجة بوكم محدد أول محيط مطلق محدد أول. راست. إيه بيجي. آدجي بيدا إذن كاي كهنجي تمام أو جي محيط أما جي محدد أول را محيط نينن أو جي إيه خرا محيط. أو جي إيه خد خدا دقرن جوارا محيط دبن تعريف هوان أوان تعريف تكن أو يجمع على خطأ. إذا أم بين سر أبو شيخي ولما كان الشيخ غير محتاج إلى هذا البيان لم يصرح به. راست. تكو احتياج الشيخ ببال في بيان وتنبو. چونكي غاية الشيخ محيط أول محيط دديا محيط نام فلان غاية الشيخ نعم. صادق غاية بلكرنا جهته. غاية نابجه كو أبيان محيط عظمية ودبيو دهين محيط دنيا أو محيط عظم جبان محيط را محددة أو إيه هنكي درا محددة غاية مثلا في النهاية غاية مثلا في جهات. إذا ولما كان الشيخ غير محتاج إلى هذا البيان لم يصرح به بيان أبي قدية. تمام. وإنما قيد وجود القسم الثاني في قوله فإن كان للقسم الثاني وجود. تمام. وكما عرضه أم يعني فلك يدني أجل فإن كان للقسم الثاني وجود يتحدد بالأول موضعه فيتحدد به موضع الثاني ووضعه. تمام. يعني فلك أظن يعني أم بيجن أبا عرض وجوده ويهبه بل كرنا موضعي بفلك أعظم. إذا فإن كان القسم الثاني وجودا يقيد بقول يتحدد بالأول موضعه. فإن كان للقسم الثاني وجود يتحدد بالأول موضعه. يتحدد بالأول موضعه. أديجا وإنما قيد شما قيد كريه؟ قيد وجود القسم الثاني فإن كان القسم الثاني وجودا يتحدد بالأول موضعه. يعني آنية بفعل الشرط وجزاء الشرط آنية جزاء الشرط يتحدد بالأول موضعه. تنبيها على أن وجوده لا يكون إلا كذلك. يعني وجود الثاني من أبو نبي جل موضعي ببليمة. وجود أوي أنجا نين أنجا بإيه أول. يعني. أغلب بإيه أول. يعني وصل. وكرر المعنى هذا المعنى بقوله عين ذي المعنى إيه ثاني يتحدد بالأول موضع تنبيه أنا وجوده لا يكون إلا كذلك. تأذية تكراوي بقوله إجا نتيجاوي آنية. نتيجاوي قلت فيتحدد به موضع الثاني ووضعه وديه. طبعا فيتحدد يعني به بفلك أعظم. أوله فلك أعظم موضع الثاني ووضعه. لأنه تالي المتصلة أولها فإن كانت. تمام. لأنه أداة نتيجة متصلة يعني فإن كان فيتحد هي فيتحد بموضع الثاني ووضعه أداة نتيجة متصل شيء فإن كان القسم الأولي أداة شرطة جوابه يتحد بالأول موضعه نتيجة فيتحد به موضع الثاني ووضعه. معنى يا. الشرط إجالو ماكو وكرر معنى بقوله فيتحد به موضوع الثاني لأنه فيتحد به الثاني موضوع الثاني تالي المتصلة. تالي يعني دبي قضية متصلة داتية. قضية متصلة كتير إمكانية. أول هو شو إمكانية. متصلة إمكانية. تمام. دبي داتية نتيجة يعني دبي. راست. لو ما تكرار شو يا وقع فعل الشرط وجزاء الشرط يا. هذه فعل الشرط وجزاء الشرط وهدو إن كان ويتحدد جزاء الشرط أو فيتحدد به موضوع الثاني وموضوع أو يعني كذي نتيجاوي. نتيجاوي يا راس. نتيجاوي. ما. الحمد لله ما لا خد حذا الله. إيه بس وأما المراد سيدة. فيتحد ها فندم. نمرة بس. صبر بك يجب بقدر. إيه تمام. وأما المراد بقوله ووضعه. ويتحد به موضع الثاني ووضعه. تمام خشم. هذه مراد دياتشيا فيحتمل أن يكون الوضع الذي هو المقولة. تمام. أو وضعكم مقولة. طريق مقول. دور ماوي يعني طريقه في شيء جو مقول وضع بكم معناته؟ كان معناه ثلاثة معاني والمراد هنا إحدى المقولات وهو هي تعرض للجسم. تمام أو حال دور ما كل جسم پیدا تمام مقولة. لأن وضع الثاني بحسب الأشياء الخارجة عنه. وضع الثاني بحسب وان أشياء خارجة جينا إنما يتحدد بالأول أو جاء جاتنا التحديد كرني بإيه أول. يعني وضع ثاني بخشي نوصل. ليس بأبي أول وضع ثاني بإيه أول تحديد كرني. تمام. ويحتمل أما المراد بقوله ووضعه فيحتمل أن يكون أوهامه. ويحتمل تشكيلية أن يكون بمعنى التعيين لقبول الإشارة. يعني فيتحدد به موضع الثاني ووضعه معنى كودي ووضعه يعني كيوسا بيك بهذا درم كيوسا كوني ملكالة بأفياء. يعني وضعه دمك يعني إشارة بالبق يعني قبول يعني بیا چه بیا صومت کیوسا تکاری بيجي أفياء. معين كيوسا بيك كود قبول إشارة بالخبط كه. فإن هذا المعنى لا يحصل للجسم الذي موضع له موضع إلا بحصوله في الموضع. هذا معنى يعني قبول إشارة الخدكاء لا يحصل للجسم الذي له موضع أو جسمك جرى موضع هي جرى حاصل نابه إلا بحصوله كما جي مركارة بأفيا آفياء. حتى كجي كي ويتنبه بيجي ومكان به تشوا إشارة بالبابكي. إشارة بالبا نايكرني. من. أنا قال برابس لكن قال فاضل الشارع. أم البرابس. أصابكم الله خيرا كثيرا. يا.